پیشہ ءِ بابت ءَ ایں کہ اے اہم ترین شعبہ اے۔ ما چارگ لوٹیں تاریخی حوالہ کہ ادا بلوچستان ءِ فیمیل کم بوتگاں و بلوچ فیمیل و نہ بوتگ، بلے مروچی الحمدللہ بلوچستان ءِ بازیں جنکے وکالت شعبہ ہستیں و بلوچ جنکانی مزنیں ریشوے ہم دیما آگاہیں۔ وکالت شعبہ، وکیل ہستاں، سیشن جج ہستاں، پروسیکیوٹر ہستاں، مختلفیں شعبہ کاراں۔ مروچی کہ مئے سبجیکٹ یا ٹاپک وکالت و بلوچستان ءِ جنک آہانی حوالہ گپ جنیں۔ ما اے دو وکیل ہم وتی مراگش ءَ ہوار کتا۔ مئے اولی وکیل مہمان رخسانہ بزدار۔ وش اتکیں رخسانہ بزدار۔ رخسانہ بزدار ایل ایل بی کتا، ہمیدا و ایل ایل ایم ہم کتگی، و یو ایس ایلومنائی ءِ باسک ہم ہستیں۔ او پی یو اے این کہ یک چیپٹر بلوچستان ءِ حوالہ چارگ بی، اودا ایگزیکٹو ممبر ایں و سماجی کاراں توکا ہوار ایں، ڈیبیٹرے ہم ہستیں، کمپیئرنگ ہم کتا و وکالت ءِ پریکٹس کنگا ایں۔ و مئے مروچی سبجیکٹ و ٹاپک وکالت و بلوچستان ءِ جنکانی حوالہ کہ چچو اے شعبہ ءِ توکا آگاں۔ ما رخسانہ بزدار ءَ گیشیں جست پرس کنیں۔ شرپدار، مئے دومی مہمان ایں حبیبہ عصا۔ وش اتکیں مراگش ءَ۔ مہربانی سر۔ حبیبہ عصا ءِ تعلق انچیں پدمنتگیں علاقے، خاص کر آواران، آ ہم تیرتیج کہ اودا تعلیمی حوالہ مردینانی ایجوکیشن حوالہ باز کمزوری ہستیں، بلے مروچی اے وائی جرات ءُ ہمت ایں کہ تیرتیج آواران علاقے ءَ دیما آہگ و وکالت شعبہ روگ و پریکٹس کنگا ایں تو لازم آئی ءَ اے بابت ءَ یا حب و واہگے ہستیں، ما آئی ءَ گیشیں جست کنیں۔ آئی ءَ ہم ایم اے کتا، بلوچی ءَ پرائیویٹ ہم ایگزام داتا و ایل ایل بی ہم کتا و 3 سال ایں ہمدا کوئٹہ پریکٹس کنگا ایں۔ ما آہاں گیشیں جست پرس کنیں۔ بندات ءَ ما رخسانہ بزدار تئی نیمگا رویں۔ انچو کہ وکالت پیشہ ءِ گپ بو کہ ہر شعبہ ءِ پڑ ءِ توکا کہ مردین بیاہاں تو جنین، تو آ قوم دیما روت ایں۔ پرچہ کہ پڑ یا زندگی ءِ پڑ باز آں۔ تو وکالت ہم اہمیں پیشہ ایں۔ او خاص کر فیمیل یا جنکانی آہگ، او خاص کر بلوچ جنکانی آہگ، آ ہم تئی علاقہ بزدار، پدا شمئے وتی علاقہ ءِ پدمنتگی وتی جاگہ۔ تو اے بابت ءَ بگوش کہ مئے شرپداریں اشکنوکاں کہ اے نیمگا شوق ترا چون بو، وکالت شعبہ چون سلیکٹ کو، اے نیمگا آہگ ءِ بابت ءَ چیزے شرپداراں سرپدی دے۔ باز مہربانی سر، شما منا یک اپرچونیٹی داست کہ ما مرشی اے اہم مرگی ٹاپک ءِ سرا گپ کنگ لوٹاں۔ ما بیسیکلی ما کسان تھاں تو منا وکالت ءِ باز شوق ہو کہ اکثر ما ڈرامہ دیستوں، آئین ما رول دیستوں کہ یک وکیل ءِ چے رول ءِ، جج ءِ چے رول ءِ، چے طریقہ گو چلو، فلم باز سارا، باز زیادہ تھوں۔ تو ہما دیستوں کہ منا یک شوق بوتو۔ جی۔ کہ ما سوسائٹی واسطہ کارا کناں۔ اسپیشلی ارگے ولنریبل ممبر ہو مئے سوسائٹی، ارگے نزانو کہ انصاف چو ملی، کجا روگی گیں، مئی خواہش ہو کہ ما آ مردمانی کمک کناں۔ جی۔ ہمے خاطرا ما اے شعبہ چوز کرتو۔ جی، باز جوان۔ جی شرپدار، انچو کہ رخسانہ بزدار وتی وکالت شعبہ ءِ آہگ ءِ اثرات ہم گوشیں کہ کجا حساب ءَ ما انسپائر بوتگاں یا اثر انداز بوتگاں۔ تو ہمے وڑا لازم اثرات و اثر اندازی ہم وتی سوسائٹی توکا بی۔ انصاف ءِ رسگ، انصاف، اسلام ہم انصاف ءِ گپا جاں، عدل و انصاف ءِ گپا جاں۔ و بروبری، انصاف، ہر معاشرہ یا ہر علاقہ، ملک اگہ دیمروی کتا تو آئی ءِ مستریں یک بنیادی فیکٹر بوتا کہ اودا انصاف ہستیں۔ اودا ما نہ گوشاں 100 درصد انصاف ایں، بلے آئی ءِ مزنیں کچ و کساسے اودا انصاف است، آئی ءِ دراہیں نظام ءِ توکا۔ دیما شتے ملکاں اگہ بچاریں۔ و انصاف اگہ تئی سوسائٹی توکا نے یا تئی ملک توکا نے، تئی ملک توکا دگہ بازیں مسئلہ اڑ و جنجال ہم پیدا باں۔ تو اے اڑ و جنجالاں ضرور وکالت یک شعبہ اے کہ اودا ہر مھلوک ءَ وتی کیساں دیما با، کجام بھی کیس باں، و وکیل آہانی پیروی ءَ کناں، وتی اودا آ کیساں عدالت ءَ براں، جھلی عدالتاں، برزی عدالتاں، یا ہائی کورٹ بھی، سپریم کورٹ بھی، تو اودا آہانی جہد است۔ و خاص کر اے یک جوانیں گپے کہ فیمیل یا جنین آدم ہر شعبہ بہ بی، اے واسطہ کہ جنین وتی مسئلہ جنین کرا گیشتر گوشتو کن۔ انچو کہ جنین ڈاکٹرے بی تو جنین وتی ڈاکٹر کرا وتی مسئلہ گیشتر گوشتو کن۔ ہمے وڑے معاشرے توکا بوگے ہمیش کہ جنین ہم باز ہستیں، کسے ءَ کجام بھی ناانصافی ءَ گوں زندگی ءَ بوتا، آ وتی فیمیل ءِ کرا یا جنین وکیل ءِ کرا وتی گپاں گیشتر گوشتو کن۔ اے جوانیں گپے کہ اے نیمگا بایدیں جنک دیما بیاہاں تو وترا بہ مناریناں۔ ہمے وڑا مجلس دیما روگا ایں شرپداراں۔ ای واسطہ انچو ترا ہم جستے کہ تئی علاقہ ہم پدمنتگی علاقے، خاص کر آواران پد تیرتیج، او اے نیمگ ءَ آہگ ءِ شعبہ ءَ بلکہ شعبہ منکلیں اولی تو جنک کہ اگاں بچارے منکلیں دے کس نیا اتکا، تو وتی ہوں گپاں بجن کہ تو اے شعبہ چو سلیکٹ کتگ؟ جی۔ جی سر، تئی باز باز مہربانی کہ تو مرا وتی پروگرام است شرف بخشت، مرا لوٹائینتا۔ منی ایش انت کہ کسانی است، منی یک شوق است ات کہ منا یک سرپدی نیست کہ وکیل چی۔ بس یک شوق است کہ منا مردمانی واسطہ جنگ کنگی، انصاف دیگی۔ گڑا است ما ہمے شوق سرا گڑا باز مردم اے گپ سرا آبجیکشن جت کہ پرچا کہ مئے علاقہ انچیں جاگہ ما تعلق داراں کہ اودا است بچک نہ وانیت۔ جنک تو سک باز چی، گڑا ہمے آبجیکشن جت کہ جنک وکیل بوت نہ کنت۔ وکیل بوت نہ کنت۔ گڑا انچو وقت گوزان بیتیں، بلے منی شوق کدی ختم نہ بوتیں۔ گڑا ما وتی شوق دیما برگ واسطہ استیں ما کوئٹہ اتاں ونت، ایم اے کو، ایم اے آ چہ پد منا معلوم بوت کہ استیں منا ایل ایل بی کنگی انت۔ منا وتی شوق پورا کنگی۔ گڑا ہمے واسطہ گڑا من پدا ایل ایل بی ایڈمیشن زو، ہمے استیں چاگرد تہا بچارے، مئے چاگرد توکا سک باز ناانصافی بیتیں۔ باز اگر فیمیلانی حوالہ بچاراں، زاگانی حوالہ بچارنتیں، تعلیمی حوالہ بچارنتیں، بالکل استیں بلوچستان تہا انصاف چیز نیستیں۔ گڑا ہمے چیزا ما پٹ و پول کنگ لوٹگیں کہ اے کجام طریقہ ایں، کجام جاگہ ایں کہ استیں ما اودا رواں کہ ما وتی معاشرہ، ما وتی سوسائٹی، ما وتی بلوچستان را انصاف دات کنیں، آئی ہیلپ آ کت کنیں۔ استیں یک وکالت من گوشیں درستاں چہ بیسٹ ایں چی کہ استیں اودا ما مردمانی مدد تا بھی کرت کنیں اور آرا انصاف بھی دات کنیں۔ جی، باز جوان۔ جی شرف دار، انصاف و معاشرہ والا گپ بوگا ایں تو لازم انصاف بلائیں چیزے و انصاف دیوک ہم عبادتے، کہ عبادتے بنیادا کہ مرچی معاشرہ توکا نفسا نفسی ایں، ہر یکی دومی حقا ورگ لوٹی، یکی دومی جہل دور دے لوٹی، برات براتی گی نہیں۔ تو اے معاشرہ توکا لازم کسے اگر وکالت شعبہ کے انصاف دے لوٹی تو یک جوانیں گپے کہ عبادت ہمراہی آئی روزگار وسیلہ ہستیں، آئی پروفیشن ہم ہستیں گوں۔ تو ثواب کٹگے راہ و در باز ہم۔ انسان اگاں نیکی و ثواب نیمگا بروتی تو لازم اے یک فضیلتے کہ کسے جنکی یا مردینے جج بہ بی یا جوڈیشل مجسٹریٹ یا سول جج یا کجا بھی شعبہ ہے یا وکیل بوتکاں یا سرکاری وکیل بوتکاں یا پرائیویٹ، تو آ معاشرہ واسطہ، وتی چاگرد واسطہ و مہلوک واسطہ انصاف داتکاں۔ تو لازم بایدیں ہر پڑ توکا مردم اوار باں، ہر پڑ المی کہ آہانی واسطہ دیما بیاگی۔ نوں ما رخسانہ تئی نیمگا رویں۔ تو چی سرپد بے کہ خاص کر وکالت شعبہ تئی انچو سال تئی گوستہ، اے چونیں اسکوپ اے پہ جنک کے واسطہ خاص کر؟ او اے بابت شرف دار سرپدی بدے۔ سر، وکالت ءِ اسکوپ باز زیادہ ہے۔ اگر ما ورلڈ لیول ءَ بچاروں، تو دنیا لیول ءَ اگر امریکہ ءِ ما سسٹم ءَ بچاروں، آندا پریزیڈنٹ جی خردے بوتوں، آنی ہیلری کلنٹن، کلنٹن، مچ وکالت ءِ پیشہ گوں ریلیٹڈ تو۔ تو وکالت باز، من سمجھاں کہ باز ضروری ایں شعبہ ایں۔ چے کہ مئے معاشرہ ارگے استیں، ما نندو معاشرہ نما ہر مردم ءَ باز زیادہ مسائل، جی، باز زیادہ مسائل استوں۔ آ نزانوں کہ کجا بروں۔ ایون آ نزانوں کہ چون ایف I R be, چون اگر ایف I R نہ بی تو آئی خاطرہ دیمی سٹیپ چے بی سکے۔ تو مطلب باز مردم کھاؤں مئے کرا مشورہ خاطرہ کھاؤں کہ اگر کوئی ناانصافی بوتا، اگر ایف I R ءِ کوئی مسئلہ ہے تو آئی چے طریقہ بی، کجا رو؟ چے کہ پولیس اسٹیشن ءَ رواں تو آہاں دا باز زیادہ مسئلہ استوں۔ تو مطلب وکالت ما سمجھاں کہ بیک بون ہے کہ سوسائٹی ہے، ایک اسٹرکچر ڈیزائن بی وکالت توکا۔ تو وکالت ہمے خاطرہ ما سمجھاں کہ باز ضروری ہے ہر مردم خاطرہ، چاہے آ زالبول بی، زاگ بی، چے کہ ما چاروں کہ مئے معاشرہ نے ما چائلڈ ابیوز ءِ باز زیادہ کیسز ہوں۔ اگر زالبول ءِ ایشو ما بچاروں تو انہیریٹنس ءِ باز زیادہ مسئلہ ہوں۔ مطلب، آ نزانو کہ چون آ وراثت نے ما آنی چے حق ہے، آئی خاطرہ آ چے چے پروسیس سٹیپ ہوں کہ آ کورٹ ءَ رواں یا سوسائٹی ءِ تھرو آ چون وتی حق ءَ لوٹوں۔ تو مطلب وکالت ارگے استے ما سمجھاں کہ باز امپورٹنٹ ہے، مئے شعبہ ہے۔ اے شعبہ نیما، مئے تو ایشی خواہش کہ ہر جنک بیائی۔ پریکٹس ءَ کت یا نہ کت، لیکن اے استیں کہ آئی وتی رائٹ ءِ پتہ لگی۔ سرپد بوئی کہ آئی رائٹ چے ہوں، آئی ریسپانسبلٹی چے ہوں۔ تو وکالت انٹرنیشنل لیول چکا اینڈ ما اگر وتی ملک چاروں تو اسکوپ باز زیادہ ہے۔ پریکٹس نیما اسکوپ ہے، جوڈیشری نیما اسکوپ ہے۔ اگر یک مردم چے کہ اسٹرگل باز لوٹی۔ اسٹرگل لوٹی۔ اسٹرگل باز لوٹی۔ ہمے خاطرا باز جنک کم سالا، 1، 2، 3 سالا پریکٹس کنو۔ آئی رندا آ یل دیو اے شعبہ۔ آئی وجہ ہمیش ایں کہ فنانشنل کرائسس باز زیادہ ہوں۔ نوں اگر کوئی ڈاکٹر ہے، مطلب، 5 سال وانی، آئی پذا ہاؤس جاب کت، آئی زر، مطلب، گورنمنٹ ہے کہ سسٹم ہے، آئی زر ملو، لیکن وکالت ء سسٹم نے۔ یک فریش مردم اگر اے شعبہ کھائے، تو آئیاں ڈیورنگ the a procedure کہ استیں، مطلب، باز زیادہ فنانشنلی ما دیستو کہ باز زیادہ مسئلہ ہوں ایشی خاطرا۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، مئے موضوع سرحال وکالت و خاص کر بلوچستان جنک یا بلوچ جنکانی حوالہ گپ بوگاں کہ اے شعبہ پہ جنکانی واسطہ چنچو ارزشت داری و چے وڑیں اڑ و جنجال استاں، چے وڑیں اسکوپ استاں و وکیل، فیمیل وکیل چے حد ء استاں۔ تو لازم زندگی توکا کامیابی واسطہ اسٹرگل المی ایں، جہد و جہد۔ و زندگی توکا ہر مردمے کہ لہتے شعبہ کمو اسٹرگل لوٹی، بلے اسٹرگل منی نا یا جہد و جہد ہر شعبہ ضرورت ایں، بلے وکالت واسطہ بھی کہ لانگ ٹرم میں جہد و جہد دے۔ بلے ایشی بعد پدا بازیں تئی یک نامے بی، تو یک کارے تو کنے، آ پدا تئی حیثیتے جوڑ بی، بلے واقعی اسٹرگل دراج ایں و بازیں مسئلہ ہستاں، بلے شاباش ایں کہ آ وتی اسٹرگل برجاہ داراں و زندگی واسطہ، کامیابی واسطہ بغیر جہد و کوشش نہ بی۔ تو اے بابتا لازم مارا لوٹی کہ مئے بلوچستان ء اے دگہ جنک دیما بیاہاں، وکالت شعبہ بیاہاں و اے دے مسئلہاں حل گیش و گیوار بکناں یا عدالتاں چہ انصاف بگراں، ہما مردماں بدیاں، پرچہ کہ یکے رائٹس و حق ء زانگ ہم امپورٹنٹ ایں۔ وکالت شعبہ انچو کہ رخسانہ گپ جا کہ مردم وتی حق و حقوق ہم زان، وتی ریسپانسبلٹی ذمہ واری ہم زان، معاشرہ ذمہ واری ہم زان، و جندے ذمہ واری ہم زان، و جندے حق و حقوق ہم زان۔ تو لازم وتی انفارمیشن، معلومداری ہم وکالت شعبہ واسطہ، وکالت شعبہ وسیلہ رست کن۔ جی شرفداراں، ما گیشیں جست کریں۔ ہمے وڑا حبیبہ صاحب، تو ہم اے شعبہ توکا تعلق ہے و پریکٹس ہم کنگا ہے۔ تو خاص کر فیمیل آنی، جنک آنی مسئلہ و ہر شعبہ توکا جنکاں ہستے۔ ضرور مئے معاشرے توکا آ وڑا زالبول دیما نیتکاں و پدا نوک اتکاں۔ تو اگاں وکالت شعبہ اہمیں نقطہ گوشاں تئی خیالا چونیں گیشتر گیشتر مسئلہ چی آں؟ اے بابت شرفدار سرپدی بدے۔ سر، بچار کہ وکالت ء چون ہر شعبہ ء ما بچارنت، آ ٹیچری بی، ڈاکٹر بی، ہرچی بیت، زالبول ء واسطہ مسئلہ سک باز بنت۔ زالبول استے ذمہ داریں استے، آئی فیملی ذمہ داری بنت، لوگ ذمہ داری بنت، آرا بازیں استے مسئلہ فیس کنگ بیت۔ اگر وکالت ء ما بچارنت، وکالت ء استے ہمے بلوچستان تا اسپیشلی ما بچارنت کہ زالبول ء را استے دیما آرگ نہ بیت۔ مسئلہ اول اولی سرا استیں یک جونیئرے کیت، گڑا آرا پشتا دارگ بیت، آرا دیما نیارنت، آ استیں بلائیں مسئلہ فیس کنت۔ اگر ما فائنانشلی بچارنت کہ یہ مسئلہ سکا درستا مستریں استیں، جونیئر کیت، آئی کرا زر نہ بیت، چہ گڑا یہ حسابا آ استیں سینئر ذمہ داری بیت کہ آ وتی جونیئر ہیلپا بکنت، آرا زرا بدنت، سپورٹ بکنت فائنانشلی۔ ہستیں آ تاکہ آئی مسئلہ کم بہ بنتیں۔ ظاہر ہے اول سرا پریکٹس آ کیتیں گڑا آ کم آئی تا مسئلہ جنجال باز بنتیں۔ اور دومی ہستیں زالبول کی، زالبول باز ہستاں ہمے بلوچستان تا ما بچارنتیں، پروسیکیوٹر ہستاں اور ججز، سول ججز بھی ہستاں، جوڈیشل مجسٹریٹ بھی ہستاں۔ بلے ایش ہستیں کہ بلوچستان تا فیمیلانی مشکلات ایشیں کہ ہستیں انو یک فیمیل ایک بیت، یک میل وکیلی بیت، یہ دوئینانی درمیانا فرق کشگ بیت۔ کہ ہستیں آ یک فیمیل آ ہستیں کرمنل کیس کرت نہ کنت، سول کیس کرت نہ کن، پراپرٹیانی کیس کرت نہ کنت، ہستیں آ بھروسہ نہ دارنت۔ چی واسطہ کرت نہ کنت خیال؟ کہ بھروسہ داشت نہ کنت کہ یہ فیمیل باریں، یہ ہستیں آ میل کمو ہستیں آئی چی دیم آتے بیت۔ سپر۔ ہاں۔ کہ مردین گیشتر رول ہستیں یا مردین گیشتر رول ہستیں، ہستیں آ کیس کرت کنت، یہ فیمیل باریں منی کیس کرت کنت یا نہ کنت۔ اچھا، مطلب ٹرسٹ کم ہے۔ ہاں، ٹرسٹ کم ہے فیمیل سرا۔ اور اسپیشلی اگر ما بلوچستان تا بچارن تو بالکل بھی ہستیں ٹرسٹ نیستیں فیمیل سرا۔ اور اگر ما بچارنتیں کہ ہمیں فیمیلانی مسئلہ ایشیں، نندگے مسئلہ ہستاں، جاگہ کمی وجہ، ہستیں کچہری ءِ تہا ما بچاراں، گڑا ہمرا اے مسئلہ نندگیں ہستیں، ہمے کلائنٹ فیمیلز کاینت۔ فیملی، ظاہر ہے فیملی کیس لگ انت، اے کاینت، ایشانی واسطہ نندگیں مسئلہ سک باز ہستاں۔ اے جاگہ نیستیں، بازیں چیزے ہستیں، ظاہر ہے فیملی کیت، فیمیلز کاینت، ہر جاگہ نشت نہ کننت۔ ہستیں، اے مسئلہ سک باز ایں۔ اگر اما بچارنت کہ اے مسئلہ ءِ وجہ فیمیل ہستیں گسا یل کننت، ادا کاینت، اما ہستیں کم سے کم اگر ہستیں وکالت شعبہ اما بچارنت، 8، 10 سال کم سے کم ترا اسٹرگل کنگ لوٹیت۔ اسٹرگل کنگ لوٹیت، باز مشکل است اگر ما بچارنت۔ بلے اے فیلڈ تہا اپرچونٹی بھی باز است تئی واسطہ۔ دیما است۔ تو ضروری نہیں است تو پریکٹس بکن، وکیل ببن، تو سرکاری جاب بھی کرت کنے۔ تو است پروسیکیوٹر اگر ما بچارنت کہ مئے بلوچ زالبول دگہ بھی ہستم۔ ہستیں، بلے مسئلہ زیادہ ایں، مسئلہ ایش ایں فائنینشلی مسئلہ ہستاں۔ اور ہستیں ہمے بلوچ زالبولاں ہستیں دیما نیارنت، مرداں چہ زیادہ کمتر سمجھگ بنت کہ ہستیں اے کم ایں۔ حالانکہ ما بچارنت وکالت انچیں شعبہ ایں کہ ہستیں 24 گھنٹہ ای ڈیوٹی بیت۔ ہستیں یک زالبولے گسا وتی یل کنت، گسا ہستیں سنبھالگ، فیملی سنبھالگ، دومی پدا ادے آیگ کبھی کبھی انچو بیتیں کہ ہستیں اما لوکل کمیشن اپوائنٹ بنتیں، دگہ شہر یا چہ رون، کوئٹہ چہ ڈن رونتیں، لوکل کمیشن اپوائنٹ بنتیں۔ اگر امرا فائنینشلی سپورٹ مہ بیتیں، گڑا کمو مشکلات سامنا بیتیں امرا۔ جی، باز جوان۔ جی شرف دار، انچو کہ اڑ و جنجال مشکلاتانی گپ ایں، وکالت شعبہ خاص کر فیمیل والا لہتیں انچیں مسئلہ اتاں، منی وتی آبزرویشن کہ آ مردینانی مسئلہ ہم استاں گوں، فائنینشلی حوالہ چارگ بی جنینانی بلکن گیشتراں، بلے مردین دگہ کار و بزنس دگہ چیزی کت کن، جنین انچو کت نہ کن، اے معاملات ہستیں گوں۔ بلے آ کہ شروعات کہ وکالت پریکٹس دوران بہ بیت، تو مزنیں دوران بہ، پرچہ جونیئر بے، آ وڑیں ترا یک فیس ہی نہ رسی، آ وڑا تو کیس دیما آورت نہ کنے۔ بلے اسکوپ ءِ حوالہ بچارے تو باز منی ہیالاں اسکوپ ہستیں، پرچہ کہ بازیں انچیں پوسٹ ہستاں دنیگا ہورک آں، خالی آں کہ اودا جنک دیما نیتکاں، خاص کر وتی ڈویژن ءِ حساب ءَ، پرچہ ڈویژن سطح پوسٹ کاں کمیشن ءِ تھرو ءَ یا ہائی کورٹ ءِ سلیکشن بورڈ بھی۔ تو اے حوالہ ءَ جد و جہد ءِ ضرورت است کہ جنک دیما بیاہاں و تعلیمی ہر پڑ ءِ توکا ہوار بہ بنگو۔ تو ایشانی معاملات ءَ ما گیشتریں گپ جنیں۔ رخسانہ، انوگیں صورتحال چی ایں کہ بلوچستان توکا فیمیل آنی چنچو ریشو اے شعبہ اتکا و دیما آہگا ایں، تو صورتحال جاورحال ءَ سرپدی بدے مردماں۔ سر، نوں مطلب اگر ما چاروں، نوں سچویشن باز زیادہ امپروو بوتا۔ جی، امپروو بوتا۔ نوں فیمیل باز زیادہ اوں، کچہری ءَ، ہائی کورٹ ءَ، سیشن کورٹ ءَ باز زیادہ جنک اوں، ارے کارا کنگو۔ بس مسئلہ ہمیش ہے کہ چونکہ ایشی نما باز زیادہ ریفارم آرگ ءِ ضرورت ہے۔ اگر مسئلہ کہ ما کہ حبیبہ جست کتم، تو دگہ لہتیں انچیں مسئلہ ہستیں کہ تو خاص کر فیمیل جنکانی واسطہ۔ جی، فیمیل جنک، یکے مئے ٹرائبل سوسائٹی ہے، ما بالکل ایگری کناں حبیبہ ءِ گپا گو کہ آ ٹرسٹ ءِ باز کمی ہے۔ انگشو، آ شاید سوچوں کہ اے جنین ہے، اے زالبول ہے، شاید ایشی خیر کیپیسٹی نہ ہے یا اے نزانی کہ چون کیس بوں، پراپرٹی ءِ کیس چون چلوں یا کرمنل کیس چون بوں۔ تو ہمے خاطرا زیادہ آ پریفرنس آ مئے سوسائٹی ءَ آ میل وکیلاں دیو۔ جی رخسانہ،